السلام عليڪم ڀاء. وعليڪم السلام ڇا آهي؟ نه ڇا ٿي هن ۾ ڇا آهي؟ آهي ڇا؟ ابا واپاري آهيان يار ٻڪريون وٺان سيهڙ وٺان ڪڪڙ وٺان تو وٽ ڇا آهي هن ٻوري ۾؟ واپاري آهيان. ٻيو باقي ڇا مان توکي ڪاسائي ٿو لڳان ابا. مان وٽ ساهدار آهن. بابا ساهدار ته آهن مان ڏٺم پري کان ائين چرن پيا ٻوري ۾ مان چيو ساهدار آهن. آهن ڇا ڪڪڙ آهن سيهڙ آهن؟ سيهڙ سيهڙ سيهڙ. گهڻا داڻا ٿي؟ ٻه داڻا ٿي ٻه. هاڻي ڳالهه ٻڌو ڏي پڙي ڏي معنيٰ ريٽ صفا سيڙن جو خراب ٿي بس هتي ئي تون سٽي هڻ گهڻا وٺندين ڳالهه ڪر. کولي نه ڏيکايان. بابا تون جان ڇڏائي وري ٻيا واپاري اچي ويندا اسان جي روزي آهي نه سمجهه ٿو ڪر. هاڻي ٻڌ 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 700 رپيا اڳارون اتي پل تي چيون 700 رپيا. اهو ائين ڦوڪ ڏئي ڇڏيندا آهن گراهڪ کي. ڦوڪ ڇا جي آهي ڏس وزن ته ڏس نه ساڌارن جو وزن ڏس ائين ڦوڪ ڇا جي آهي. 500 وٺيس. نه نه. ڏي اڙي هن 700 چيا نه چي 500 وٺ ائين منڍو ريٽ نه ٿي هوڏي منڍو ريٽ نه ٿي مان مڙئي اڳتي آيو آهيان وتو مانء هو ڏس منهنجا اهي ڇيلا ٻڌا پيا آهن اهي به مهينو ٿيا وتا نه ٿا وڪڻجن. اڙي 15 ڪلو وزن آ چريا کائيندين وڃي ته ڇيلي جو گوشت آ چريا. ها يار ڦٿڪي نه ٿا. ڏس وزن ڪري ڏس وزن ڪري ڏس. آهن گهڻا ٻه داڻا آهن؟ ٻه داڻا آهن. گهڻو وٺندين آخري ڳالهه ڪر بس ڪٽي سٽي ڳالهه ڪر نه. 1000 رپيو وٺندومانء يار. هاڻي 700 چيائين وري 1000. اڙي هن 700 چيا مان نه ڏنامانس نه مان 1200 چوانس پيو. ساڍا ست وٺ ڏي مان. نه نه ست وٺ بس. نه بابا نه با ڏي ته صحيح نه با نه با وڃان ٿو اڳي. اڙي نه ٿي اوڏي بازار ئي نه ٿي تون بازار ڪيئن نه يار. مون کان پڇا ڪر نه. گهر جا ساڌارن پليلن ڏس نه سوکا لڳايا پين بادشاهه آهيان. مان ٻارهون جو واپاري آهيان ميرپور ٻرڙي جو واپاري آهيان تڏهن وٺان ٿو ٺلهه جي واپارين وٽ ڪاڏو. 800 رپيا 800 رپيا ها هجي نه. ڏي جان ٻيو ڪو واپاري نه اچي هڪ ٻه ٽي ڏي اچي ٿو اچي ٿو اچي ٿو مکڻو اچي ٿو. آء اٺ. آء اٺ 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 بس مان کي ڏي. ٺيڪ آهي اٺ. مان کي ڏي. آ يار وزن اٿن الا مالڪ آ. روزي ٿي پوندي زبردست. چڱو جو انهن چنڊن نه تاڙيو. هو تاڙين ها ته هي سائين اهڙو سردار 2000 ته آرام سان ڪندا. اهي ڦٿڪين ٿا ڀا ماشاء الله. هاڻي وڃان ڪنهن کي پاسو ڏيان. اڙي بيهاء گاڏي تي. واه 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 صفا سادڙو هيو. هي ماشاء الله گهٽ ۾ گهٽ 4 5000 رپيا روزي ٿيندي. 800 ۾ هو لعنت وڪڻي ويا. وڃي ٿو. وڃي زال کي سلام ڏي ته مان 800 ڪمايا آهن. مان کون کٽيو کائيندو. ماما السلام عليڪم. وعليڪم السلام سائين. ڇا خير آ سائين؟ هي سائين سيهڙ آهن سردار وتا آهن هاڻي. ها اهو گهڻي ڏيندو اسان کي به ڏيو. 5000 مان پاڻ جوڙي هاڻي وٺي آيو آهيان 10 منٽ هي کوليان اڃا هاڻي ٿو. 500 مٿي ڏيان ٿو. 500 مٿي جا ڪانڌاري سيهڙ آهن ائين گهٽ ڳالهه آهي ڇا؟ او ڀاء مان ڪڏهن چيم ته هي پٽ کپندا آهن بس. مان جيڪو واپاري سياڻو واپاري آهيان توهان کي چريو نه آهيان. هن مان گهٽ ۾ گهٽ مان 13 14 هزار روزي ڪندم. مذاق آ ڇا؟ يار اسان به شوقين آهيون ڏس وٺڻا هيا مان کي به. گهڻا ڏيندين تون ڳالهه ڪر. بس هاڻي ڇهه ڏيندومانء. ايڏو ايڏو ڪري ٿو 1000 رپيو منافعو. ٻيا هوندا به نه نه هاڻي همراهه. نه بابا ٻيا سيڙ ڪر هي سڄا ماڻهو بيٺا ٿي ڪاٿي مال آهي ئي ڪونه سڄا واپاري پريشان ٿي. ساري ڇورو به اهو ڪرو ٿو لڳو پيو ته روئي ٿو پيو سيڙ وٺي ڏي ابا سيڙ وٺي ڏي. ها سيڙ ته ڪر. صاحب مان کي اگر. گهڻا ڏيندين؟ بابا ڇهه ڏيندومانء هاڻي چوانء ٿو نه 1000 مٿي ڏيندومانء نه ڀاء. ڇهه هي وري ڪير آ؟ بابا حڪم ڪر. ڳالهه ٻڌو. مان وٺان ٿو پري ٿي. ڇو ڀاء مان وٺندم تون ڳالهه ٻڌو ڇا ڳالهه ٻڌو. بابا ڳالهه ٻڌ پڙي تي مال ٻيو ڪونهي هي پهريان ئي ٻه سردار مان وٽ آيا آهن. ست ڏيان ٿو هاڻي جان ڇڏ اڙي ابا 7000 ست. تون پري ٿي نه پٽ ڇو وٺڻ مان آيو. ابا هي ست ڏي ته تون گهڻا ڏيندين؟ هي ست ڏئي ڇو نه مان ساڍا ست. ساڍا ست تو جان بس. تون وٺڻ آيو مان پنڻ آيو پري ٿي نه ڏيندو. بابا منهنجو مرضي نه مان پنان يا ڇا به ڪيان مان وٺڻ آيو آهيان نه توکون وٺم. هي ڏس ڏس ڦٿڪين ٿا سردار. پئسا ڏس پئسا ڪاٿي ٿي هسڪا ٿو چوائي ماما. ابا هڪڙو منٽ هڪڙو ابا تون گهڻا چيا؟ 10 بس هاڻي وٺ. پڪ بس تو جان بسم الله ڪر. ڇڏيس بس وڪيم نه روزي آ نه اسان جي. ماما آهن ته صفا سائين ڪانڌاري سيڙ هٿرادو سيڙ ني پنهنجي کڏي ۾ پيالي پالي لا. پري ڇڏ سي اي ڀاڳ. ماشاء الله شيء ٿي ماشاء الله. هڪ نمبر. باقاعدي سان بابا. هيڏي ڏس ته صحيح نه هيڏي گوشت ته ڏس نه. گهڻا چئينس تو آخري تون. ساڍي ڏهه لوي ٿو. نه تون مان کي ڌمڪي ڏئي پيو چئين مان نه ڏيندو مان پوء هاڻي وري يار مان به ڇوري کان ٻيا ڏسان ٿو تون وٺ يار هي به ڇوري. ساڍا ڏهه ورتو مان توکون. او ڀاء شيء ڏسون پئسا ڏيون ٿا. ڏسي ڪري وٺ. ڏيکارس ڏيکارس شيء ڏيکارس. ها نه. ها ڏسون ٿا. ٿورو مان. واه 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 جي روزي ٿي وئي سائين. صحيح پوندي به. هيڏي ڏس مان کي ڪاڏي ڏسين. نه مان ديد صحيح پوندي. نه ديد صحيح نه. ابا هن ٻڪري کي ماريو متان روزي ٿيندي. ڏس ڏس ڏس. يار سردار ڀلا آهن. کڻ ڇو؟ نه مان نه کڻندم. نه مان نه کڻندم. اڙي گلرن جا. سيڙ آ نه 10,000 ۾ مان نه ڏيندم 11,000 نه ڏيندم پڻي تي به هر ٿا ملن ۽ ڪنڌاري آ نه. ها مان وتم ابا يقين. گهٽي مان ڪتا ميڙي ڪري باچڪي ۾ وجهي. ابا ڳالهه ته ٻڌ شبير مان مڃيان ٿو تون پڙي جو صدر آن مان پاڻ هي وتا آهن پئسن سان. تون انڌو آهين نه پيو ڏسين. هي نور جو قسم همراهه جو سيڙ ٿي ڪانڌاري سيڙ ٿي مان پئسا ڏنا مڙي. چڪ نه هجن نڀاڳا بند ڪرين. اڙي يقين ڪندو مان 800 ۾ وتا توهان کي اسڪاري 5000 چوان پيو. رو رو هاڻي ڪر موڪارو پنهنجو هاڻي تنهن سان کڻي وڃ نه ڌار آندا. مان چيو 5 6000 روزي ٿيندي منهنجا 800 ئي هليا ويا. چور ٻور نه ايندي هلا گهر رک وڃي. تون گهڻي نه 10,000 چئي پيو نه. منهنجي ڳالهه ٻڌ هي جيڪي ڪتا اٿئي نه ماني ڏئي ڪري رات جو هوشيار ته ڪندي رات جو ڌاڙ اهو چور ٻور ايندو انهي کي ته لوجي. ها چور مان وٽ ملڪيت وڏي پئي آ. سيڙ وٺي ۾ تون هلو نه کلو ڇو ٿا 800 به منهنجا ويا کلو به توهان ٿا تون وري ڏند پٽي ٿو ڇا پٽ ۾ لڳي ويو نه پو کلو ٿا ڇا همراهه الائي ڪاڏي ويو لعنتي خدائي کان مار پيل مان کي چي سيڙ ٿي ڪانڌاري مان وري 800 ڏنا مان مان چيو روزي ٿيندي ۽ موڪارو ٿيندو منهنجو هي هاڻي ڪتا هاڻي ڪاڏي گيا وا هي الائي ڪير هيو همراهه تان سڃاتل ماما اي ليڙي لڙو هيو ايڏو تان جي ڳوٺ جو هيو سڃاڻندي مان کي سيڙ ڪري ڪتا ڏئي ويو نڀاڳو قهر ڪري ڇڏيائين تو 800 روپيا وتائين ايڏا سارا يقين ڪري بس 800. تان جي ڳوٺ جو ٿي ٿلڙو ائين مڇڙا وڏيون هيس ائين سڃاڻيس؟ ٿلڙو. ها ٿلڙو ائين گٽڪڙو اڇڙو رومال ائين پيل هوس ائين وري ايڪشن سان کئي اچي پيو پيء ڪا چئي منهنجا ڪانڌاري سيڙ ٿي مان وري لعنتير لالچي هڪ مثال مان جو پيڙهي تي ٻيا واپاري ڏسدا مٿي وردا مان روزي ڪيان منٽ ۾ 800 ڪڍي پنهنجو منهن ڪارو ڪيو. هاڻ تون کلين ٿو نه ته پٽ هلي ٿو. ظلم ٿي ويو. توکي ڏيان اهي چورن ٻورن جي لاء ڪتا ڌار وڃي 600 ڏي تون 200 کوٽ مان کي. مفت ۾ ڏي به نه نيان باهي هاڻي ڇا ڪندو پٽ قهر ٿو ڪري.